مرگاپ ءِ زیارت، 2012 ءِ پشکپتگیں یات، سیمی بھر۔ نبشتہ کار زباد بلوچ۔ بلوچ بزگ ءُ نزور انت، درتہ پچ ءُ پاد شپاد انت، بے آرام ءُ بے واب انت، بلے جنگ ءَ انت۔ آ زانت بلوچ راج انچیں شومکیں نادراہی ءِ آماچ کنگ بوتگ، آئی ءِ علاج گھگیری مزاحمت انت۔ اگاں جنگ نہ کن ئے گڑا گار ءُ بیگواہ بئے۔ دشمن مروچی پرداں کشگ ءُ زورانسری بیگواہ کنگ ءَ انت۔ اگاں مارا شمارا بیمناکیں بانداتے ءِ پکر ءُ سسا مہ بیت، گڑا آ روچ ءَ بلوچ ءِ سرڈگار ءَ پہ دشمن ءَ مانیت ءُ بلوچ ءِ نام ءُ توار ماں گیدی ءِ بے رمیں دمکاں گمسار بیت۔ گڑا اے راستی ءَ کس پہ وتی واھگ ءُ واھشتانی ہاترا چیر دات ءُ ردیں نامے دات نہ کنت کہ بلوچ ءَ پرچا مرگ ءُ کشگ ءِ راہ گچین کرتگ۔ اے جہان ءِ راجدپتراں مان راستی انت کہ کوزہ ءُ گیری ءَ بگیر کجام راجاں وتی تہنگوئیں بچ ءُ جنک کربان کرتگ انت، آ راج مروچی گیدی ءِ تہا ایمن ءُ وشحال انت، گوں وت واجہی راجاں شمار بینت۔ آہانی زند مروچی زندگی انت، انسانانی پجار ءُ نام انت۔ مروچی بلوچ راج وتی ورنائیں بچ ءُ جنکانی سرا پہر بند انت۔ مئے زہگ ءُ پدریچ وتی آؤکیں پدریچانی وت واجہی زند ءُ وشحالی ءِ ہاترا بیم ءُ ترس ءَ کربان بوہگا انت۔ گڑا پہ جزم بزان اے راج ءَ ہچ وڑیں تاکتے گلام داشت ءُ ایرموش کت نہ کنت۔ چوش کہ ما کائیں وتی بنگپ ءُ ہما پشکپتگیں یاتانی نیمگ ءَ کہ نمیران انت۔ اے یاتانی کارست یک انچیں کردے ءِ ہدابند انت کہ منی ند ءِ مھتاج نہ انت کہ من آئی ءِ سپت ءُ ستا ءَ کت بہ کناں۔ منی کسانیں کوشست ءُ واہگے بیتگ کہ وتی وانوکاں ہما کسہاں سر بہ کناں کہ وپا اش کتگ، وپا ءَ دوست داشتگ، کسے ءَ وپا دیستگ یا وپا ءِ نام اش کتگ۔ نمیرانی ءَ پیسر ءُ نمیرانی ءَ پد آئی ءِ گچینی کرد ءَ پہ نہ کٹوکیں مہرے شنزگا انت۔ وہدے من چہ واب ءَ بست کت، ناکو ءَ در پچ کت، سلام دات کہ من بازار ءَ شتگ ءُ اتکگاں، شما انگت واب ات؟ گڑا لالا وپا ءَ پاد کن کہ ساعت 8 بوتگ۔ ناکو در کپت کہ برواں آپ ءُ چاہے بیاراں۔ من وپا پاد کت کہ پاد آ بلی، مارا در کپگی انت، روچ ہمدا بیگاہ بیت۔ ما وتارا تیار کت ءُ چاہے وارت ءُ در کپتیں۔ پرپٹ منا گون ات ءُ سے مردم اتیں، بلے رپتار زیادہ کم نہ ات ءُ ما وتی اولی جاہ چراگ مرگاپ ءَ سر بوتیں۔ دگ ما یل کت ءُ کور ءَ ایر کپتیں۔ لھتیں گامانی دوری ءَ مرگاپ ءِ زیارت جاہ ات۔ ما وتی مزن شانیں راہشون چیئرمین واجہ غلام محمد، واجہ شیر محمد ءُ واجہ لالہ منیر ءِ شہادت ءِ جاہ زیارت کت ءُ دمانے گوں ہاموشی ءَ نشتیں۔ آ روچ ءَ را مروچی 11 سال ءِ سپر سرجم بوتگ، بلے من انچو مارگاں کہ من ءُ وپا جان ناکو انوں ہم ہمودا نیادا ایں۔ وپا ءَ ہاموشی پروشت ءُ گوشتی، رویں کرباناں، بلے سلامت بوتیں، پدا الم مرگاپ ءَ زیارت کنیں ءُ اکسے ہم کشیں۔ ہزار رنگیں جیڑگاں پد ما در کپت ءُ وتی سپر بندات کت۔ دومی مئے دارگ ءِ جاہ شادی کور ات۔ نیم ساہت ءِ دم کشگ ءَ پد ما وتی سپر دوبر بنگیج کت ءُ یک ءُ دو ہوٹل ءَ ما داشتگ ات، بلے نام اش یات بوگ ءَ نہ ات۔ وپا جان چاہ ءِ بے کساس شیدائی ات۔ نان مہ رسیت، بلے چاہ لازمی ات۔ ما مگرب ءَ پیسر پسنی ءَ سر بوتیں، بلے وپا جان کہ آ لوگ ءَ روگی ات، ما ہر سئیں زانگ ءَ نہ اتیں۔ پسنی ءَ من آشنا ءُ باز شتگ ءُ اتکگ اتاں۔ گڑا من گوشت، من ءَ پجاروک باز انت ءُ مئے مردمانی لوگ ہمدا انت۔ شپے ہمودا رویں ءُ آ الم زاننت۔ وپا ءِ یکوئی ہبر ات کہ جست ءَ پد بکن، ہمودا رویں۔ من وتی مردمانی لوگ ءَ نہ شتاں کہ ما بازار ءَ اتیں۔ مئے ہندی لھتیں مردم کار ءُ روزگار ءَ پسنی ءَ اتاں، گڑا ما ہمایانی کرا شتیں کہ وپا جان ءِ مردمانی ڈس ءُ جست ءَ بکنیں۔ آہانی دکان، ہوٹل ءُ کارجاہ من پیسرا دیستگ اتاں۔ ما کہ وہدے یکے ءِ کرا سر بوتیں، آئی ءَ انچو کہ مارا دیست، ما آئی ءِ ہند ءِ مردمیں، گڑا تمیز کنان ءُ اتک ءُ مارا امبازے کت ءُ برتے جاہے نادینت۔ ما کہ چی گوشت سما کنیں، مئے ہبر آئی ءِ گوش ءِ بن ءَ گوزگ ءَ نہ انت۔ آ تچان شت ءُ وتی ہمکارانی کرا، بیائے وپا گوں سنگتاں اتکگ۔ آ اوں مئے ہندی مردم اتاں گوں۔ آہاں سلام دروت، وش اتک ءُ چے ہبر، ہندی ءُ دمگی ہال احوال، سپر ءِ سلامتی ہالاں بدیئے۔ ما کہ وپا جان ءِ مردمانی ڈس ءُ پرس ات، گڑا گوشتے زانن اش، بلے شپا شما مئے کرا ات، سہب ءَ شمارا دروازگ ءِ دپا بریں ءُ سر کنیں۔ گڑا مئے بازیں منت ءُ دزبندی ءَ پد مارا ہمے ہاترا موکل اش دات کہ سہب ءَ شمارا مئے کرا الم آہگی انت۔ ما ہئو کت ءُ آہگ ءِ دلجمی دات۔ گڑا یکے ءَ مارا برت ءُ لوگ ءِ دپ ءَ سر کت ءُ توار ءَ پد یکے در کپت۔ مئیگ ءَ پیسر آئی ءَ گوشت، مئے ہندی مردم انت ءُ شمئے مہمان انت۔ روان انت۔